السلام علیکم ورحمۃ اللہ. وعلیکم السلام. وعلیکم السلام ورحمۃ اللہ. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. جناب اکرم صاحب ہیں, محمد اکرم. جی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وعلیکم السلام. آپ تیار رہیں دعا پڑھانے کے لیے؟ جی بالکل. میں جب اسکرین پہ دعا ڈالوں گا جب پڑھانا. ابھی بہت لوگ ابھی جوائن ہو رہے ہیں تو 1 آدھ منٹ 1.5 منٹ دیں گے ہم لوگ کو, 2 منٹ. اچھی بات ہے. السلام علیکم. وعلیکم السلام. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. بس ابھی دعا پڑھیں گے, تھوڑا سا انتظار کریں. آج کا سبق امپورٹنٹ ہے, سب آخری تک ٹھہریں, جائے نہیں. اور میں آج وہ اس کو کمپلیٹ کروں گا چیپٹر کو. آپ لوگ جو ہے سب لوگ مائک آن کر لیں. سب لوگ پوری کلاس والے مائک آن کریں. جی جناب. اکرم صاحب جی نہیں آیا, نہیں یہ آ گیا نا اسکرین پہ؟ اسکرین نہیں آیا. یہ آیا, 1 منٹ میں چیک کرتا ہوں کیا ہو گیا اس کو, کیوں چلے گیا. یہ آیا. السلام علیکم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وعلیکم السلام. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. اعوذ باللہ من الشیطان الرجیم. اعوذ باللہ الرحیم. من الشیطان الرجیم. رب اشرح لی صدری. بسم اللہ الرحمن الرحیم. رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقهوا
یفقہوا قولی قولی اے میرے رب اے میرے رب میرے رب کھول دے میرا سینہ کھول دے میرا سینہ کھول دے اور میرا کام آسان فرما دے اور میرے لیے اور میری زبان کی گرہ کو کھول دے اور میری زبان کی کھول دے تاکہ لوگ میری بات سمجھ جائے تاکہ لوگ کہ لوگ میری بات سمجھ جائیں سمجھ جائے ربی زدنی علما ربی زدنی علما ربی زدنی علما ربی زدنی علما میرے علم میں اضافہ فرما اے میرے رب میرے علم میں اضافہ فرما آمین یا رب العالمین آمین آمین یا رب العالمین حضرات ماشاءاللہ ہمارے اکرم صاحب نے بڑی اچھی دعا پڑھی الحمدللہ ہم شروع کرتے ہیں ہمارا سبق ہم جو چیپٹر پڑھ رہے تھے ہم جو چیپٹر پڑھ رہے تھے نا وہ ہے احکام نون ساکن اور تنوین ہمارا جو چیپٹر چل رہا اس کا نام کیا ہے احکام نون ساکن و تنوین یہاں پہ دکھ رہا نا آپ کو ہاں یہ دکھ رہا آپ کو احکام رولز آف نون ساکن و تنوین یہ رولز آف نون ساکن اور تنوین میں جو ہے کیا ہوتا اس میں جو ہے نہیں یہ نہیں چاہیے ہم کو احکام نون ساکن اور تنوین جب بھی قرآن میں جزم والی نون آئیں گی یا دو زبر دو زیر دو پیش تنوین آئیں گی تو یہ قاعدہ ہم کو بتائیں گا ہم کو کیسا پڑھنا ہے یہ قاعدہ ہم کو سکھائیں گا اس کو یہ قاعدے کے یہ سبق کے یہ چیپٹر کے یہ لیسن کے 4 قاعدے ہیں نون ساکن اور تنوین کے پڑھنے کے 4 طریقے ہیں 4 قاعدے ہیں اظہار حلقی ہے نا پہلا قاعدہ اظہار حلقی یہاں 4 قاعدے دیکھیں 1 2 3 4 اوپر دکھ رہا نا آپ کو 1 2 3 4 پہلا قاعدہ اظہار حلقی اظہار حلقی کس کو بولتے ہیں جب بھی نون ساکن اور تنوین کے بعد حروف حلقی آئیں گے تو ہم کیا کریں گے نون کو جلدی پڑھیں گے نون کا اظہار کریں گے اور جو ہے نون کا غنہ نہیں کریں گے نون کو کھینچیں گے نہیں ہے نا اس کو بولتے ہیں اظہار حلقی تو یہ حروف حلقی 6 ہے تو جب بھی یہ 6 حرف نون ساکن اور تنوین کے بعد آئیں گے تو ہم یہ نون کو جلدی ادا کریں گے دوسرے قاعدے کا نام ہے ادغام ادغام بولتے ہیں سختی سے ملانے کو نون ساکن اور تنوین کے بعد ادغام کے 6 حرف ہے اور وہ 6 حرف آئیں گے تو ہم ادغام سے پڑھیں گے سختی سے ملا کے پڑھیں گے وہ 6 حرف کون سے ہے یرملون یا را میم لام واو نون اس کے مجموعے کا نام ہے یرملون پھر اس میں کیا ہے ادغام کی 2 قسمیں ہیں there are 2 types of ادغام ٹائپ نمبر 1 ادغام مال غنہ ٹائپ نمبر 2 ادغام وداؤٹ غنہ ایک ادغام مال غنہ ایک ادغام بلا غنہ یہ 6 حرف میں سے 4 حرف غننے والے ہیں یا واو میم نون یومن ہم پریکٹس کر رہے ہیں بہت 2 دن سے 1 ہفتے سے پڑھ رہے ہیں اب ہم اچھی پریکٹس کر لی ہم کو معلوم ہو گیا یومن آئیں گے تو کیسا غنہ کرنا ہم تختیاں پڑھے بہت سے پیجز پڑھے ماشاءاللہ ہے نا اور ادغام بلا غنہ کے 2 حرف ہے لام اور را لام اور را میں جو ہے نون بالکل پڑھے نہیں جاتا نون کا غنہ نہیں ہوتا نون بالکل ہم را اور لام سے ہی پڑھنا رہتا ہے نا ملدنہ نون نہیں پڑھیں گے نون غائب ہو گیا مر ربی ہے نا مر ربی تو یہ ادغام کے اندر بھی 2 قسمیں تھیں ادغام مال غنہ ادغام بلا غنہ وہ بھی پڑھ لیا ہم نے 6 حرف تھے ادغام کے ہے نا اس کے بعد ہم نے 2 دن سے ہم پڑھ رہے تھے اقلاب کا ایک ہی حرف ہے با اقلاب کا ایک ہی حرف ہے با یہاں آپ کو دکھ رہا ہے نا جب بھی نون ساکن اور تنوین کے بعد با آئیں گا تو ہم نون کی آواز کو میم سے بدل کر غننے سے پڑھیں گے نون کی آواز کو میم سے بدل دیں گے اور غننے سے وہاں پہ چھوٹی میم لکھی ہوئی رہتی پورے قرآنوں میں چھوٹی میم لکھ رکھی کیسا یہاں لکھا ہوا دیکھیں میم بادی
अंबिया, यहाँ पे क्या लिखा हुआ है? नून, नून साकिन है, उसके बाद बा है ना? अगर हम इखलाब नहीं करें, सॉरी, हाँ, अगर हम इखलाब से नहीं पढ़े, आपको है ना, अनबिया हो जाता है, अनबिया नहीं पढ़ते, गलत हो जाता। नून नहीं पढ़ते, मीम से पढ़ते इसको। हम, आप सुने होंगे अंबिया अलैहिस्सलाम मीम से पढ़ते हैं, उर्दू में भी मीम से ही पढ़ते हैं। नून के बाद बा गया तो नून साकिन के बाद बा आया तो मीम की आवाज से पढ़ते। अंबिया, हम 2 किताबों में से इसकी प्रैक्टिस करें, किसकी, इखलाब की, और पढ़े सब जने, और कल एक सूरा भी पढ़े, उसके आखिरी के आयतों में जो है इखलाब की, इखलाब था, 2 बार इखलाब आया था, हमने कल वो पढ़ने की कोशिश की, आपको बताया भी मैं ये कैसा पढ़ना। कल सब लोगों ने ये आखिरी के 5 आयतें आप लोगों ने पढ़ के सुनाई। इसमें कैसा था, मैं एक बार पढ़ रहा हूँ, फिर देखिए, आयत नंबर 11 से पढ़ रहा हूँ। औज़ बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। कज़्ज़बत समूद बित्तग़वाहा इज़िम बाअस अशक़ाहा, इज़िम बाअस, नून साकिन के बाद बा है तो वहां ने छोटी मीम लिख दिया। हम वो नून को क्या कर रहे हैं, मीम में बदल दे रहे हैं और गुन्ने से पढ़ रहे हैं। कैसा? इज़िम, होठों को सख्ती से पकड़ के आवाज को नाक में ला के अच्छा गुन्ना कर रहे हैं। इज़िम, जाल को जबान लगा के पढ़िए। इज़िम बाअस अशक़ाहा फ़क़ाल लहुम रसूलुल्लाहि नाक़तल्लाहि व सुक़याहा फ़कज़्ज़बूहु फ़अक़रूहा फ़दमदम अलैहिम रब्बुहुम बिज़म्बिहिम फ़सव्वाहा। बिज़म्बिहिम में क्या है? नून साकिन के बाद बा है तो ने वहां एक मीम लिख दिया। हम वो नून की आवाज को मीम से बदल के गुन्ने से पढ़ रहे हैं। फ़दमदम अलैहिम रब्बुहुम बिज़म्बिहिम फ़सव्वाहा वला यखाफु उक़बाहा, है ना? खादा बोले तो क्या बोलेंगे? नून साकिन का इखलाब हर्फ बा, नून साकिन का इखलाब हर्फ बा। तो ये हमने प्रैक्टिस की, इसके दो किताबों में से हमने इसके पढ़ा, आप लोगों को अच्छा समझ में आ गया कि जो है इखलाब किसको बोलते हैं। अब जब भी कुरान पढ़ेंगे, नून साकिन के बाद बा आएगा तो वहां एक छोटी मीम लिखी हुई रहेंगी, आप नून की आवाज को मीम से बदल देंगे और मीम के गुन्ने के साथ पढ़ेंगे। ये हमने ये चैप्टर में सीखा, बहुत इंपॉर्टेंट है ये। आप इसको इस तरीके से हम 3 फायदे पढ़ लिए, है ना? नून साकिन और तनवीन के 3 फायदे पढ़ लिए हम, है ना? 1 2 3 पढ़ लिए। इज़हार हल्की, इदगाम, इदगाम के अंदर 2 फायदे थे, इदगाम माल गुन्ना, इदगाम बिला गुन्ना। उसके बाद हमने पढ़ लिया इखलाब। अब बच गया इख्फा, अब बच गया ये आखिरी वाला जो है इख्फा। आज हम क्या करेंगे, ये जो आखिरी का इख्फा है, ये आज हमारा ये टारगेट है। ये आज हमारा, हम क्या पढ़ेंगे आज हमारा पढ़ने का सबक कौन सा है? इख्फा। ये मैं हाईलाइट कर दिया आप लोगों के वास्ते, है ना? हाईलाइट कर दिया, आप देख रहे। अब आप देखेंगे यहाँ से शुरू से इजहार के 6 हर्फ थे, इजहार के 6 हर्फ थे, इदगाम के 6 हर्फ थे, इखलाब का 1 हर्फ था। ये जुमला जो है 13 हर्फ हो गए, 13 हर्फ हो गए। 28 में से 13 हर्फ निकाल दिए तो जो है अभी 15 हर्फ बाकी है। ये पूरे 15 हर्फ जो है ये इख्फा के हैं, ये 15 हर्फ पूरे इख्फा के हैं। ये जो है ये 15 हर्फ किसके हैं? इख्फा के हैं, है ना? इज़हार के 6 चले गए, इदगाम के 6 चले गए, इखलाब का 1 चले गया। 28 में से 13 हर्फ माइनस कर दिया, 13 हर्फ माइनस कर दिए, है ना? माइनस कर दिए, माइनस कर दिए तो क्या बचा? 15 हर्फ बचे। 15 हर्फ पूरे इख्फा के हैं, 15 हर्फ पूरे इख्फा के हैं। अब आप इसको याद करना है तो याद करिए, तो याद करने की जरूरत नहीं, वो खुद ही आपको समझ में आ जाती। जैसा मैं क्या करा, कभी भी एक लफ्ज, एक हर्फ लिख दिया, मैं बोला ये हर्फ कौन से खाने में जाएगा, तो आप क्या करेंगे, सोचेंगे इन्हें इजहार हल्की है क्या? हल्की में तो ता नहीं है, हल्की में जो है खा है, गैन है,
आ है, आइन है, अलीफ और हमजा और दो चश्मे है, नहीं है। यरमलून में है, नहीं है, या नहीं है, या राम मीम लाम वाव नून, ता नहीं है। इखलाब में है, इखलाब में एक ही हर्फ है, बा, ता नहीं है उसमें, तो हम फौरन बोल देंगे ता जो है इख्फा का है। हम उल्टा चेक करते हुए आएंगे, पहले देखेंगे हल्की हमको याद है, यरमलून हमको याद है, इखलाब का एक हर्फ बा हमको याद है, तो कोई भी हर्फ हम देखते ही बोल सकते ही नहीं, इज़हार का भी नहीं है, इदगाम का भी नहीं है, इखलाब का भी नहीं, फिर लाजमी जो है इख्फा का होगा, क्योंकि 15 हर्फ है, 28 में से 15 हर्फ ज्यादा है ना, ये तीनों का टोटल भी 15 के उतना नहीं हो रहा, 13 ही हो रहा है, तो यानी इख्फा जो है मोर देन 50%, 60% है, तो पूरे उसमें है, उसमें नहीं है। हम कैसा चेक करना, इज़हार में है, नहीं है, इदगाम में है, नहीं है, इखलाब में है, नहीं है, इख्फा का, खत्म, इख्फा का है, इख्फा करके पढ़ना है, इख्फा करना। अब ये देखना है कि अब यहाँ पे हम देखेंगे ये इख्फा किसको बोलते हैं, इख्फा कैसा करना, ये अहम है। असल क्या है, इख्फा किसको बोलते हैं और इख्फा कैसा करना, और सही इख्फा कैसा होता, ये इसकी प्रैक्टिस हमको करना है, ये हमको सीखना है ना, ये हम सीखेंगे इंशाअल्लाह ताला। कैसा इख्फा, इख्फा के माने हैं छुपाना, टू हाइड, छुपाना है ना, इख्फा इसी से बना खुफिया। खुफिया माने मालूम रहता है ना, सीक्रेट, खुफिया, महकूमे खुफिया बोले तो सीआईडी डिपार्टमेंट को बोलते हैं महकूमे खुफिया, हम है ना। अभी पहले अब उर्दू बहुत चलती थी पहले, तो अभी उर्दू कम हो गई, जरा लोगों को जरा उर्दू टर्मिनोलॉजी बहुत कम समझ में आ रही, पहले बोलते थे महकूमे खुफिया, सीआईडी डिपार्टमेंट को बोलते थे, खुफिया है ना, मख्फी, खुफिया। तो इख्फा के माने छुपाना, किसको छुपाना, क्या करना, इख्फा किसको बोलते, कैसा रहता। इख्फा के माने हैं नून साकिन और तनवीन में जो नून है उसको छुपा के गुन्ना करना, उसको बोलते हैं इख्फा। जब भी जो है नून साकिन के बाद या तनवीन के बाद, यहाँ लिख दे रहा हूं मैं, नून साकिन के बाद या तनवीन, दो जबर दो जेर दो पेश, इसके बाद ये है ना, ये इंपॉर्टेंट है, नून साकिन और तनवीन के बाद, ये हाईलाइट कर देता हूं मैं, क्योंकि पहले कुरान में जब भी नून साकिन और तनवीन आएंगी उसके बाद ये 15 हर्फ आएंगे इख्फा के, तो आपको क्या करना है, नून की आवाज को छुपा के गुन्ना करना है। नून की आवाज को कैसा छुपाएंगे, है ना, नून की आवाज को मैं बताऊंगा, मैं सिखाऊंगा आपको, कोई मसला नहीं, बहुत आसान है वो। कैसा, पहले एक एग्जाम्पल ले लेते हैं, एक हर्फ लिख रहा हूं मैं, एक हर्फ लिख रहा हूं, आप देखिए अलिफ पे जबर है, ये नून साकिन है, नून साकिन के बाद ता आ गया, नून साकिन के बाद ता आ गया, नून साकिन के बाद ता आ गया, तो ये ता हुरूफ हल्की नहीं है, ता यरमलून में से नहीं है, ता इखलाब का भी नहीं है, ता जो है मालूम हो गया कि ये इख्फा का हर्फ है। अब नून की आवाज को छुपा के गुन्ना भी करना है, गुन्ना भी करना है, तो क्या करना, नून की आवाज को नाक में लेके चले जाना, नून की आवाज को नाक में लेके चले जाना और गुन्ना करके नाक से पढ़ना। कैसा, अंता, अंता, नाक से पढ़ना, आवाज को नाक में लेके चले जाना। और उसको करने का आसान तरीका क्या है, ये जो ऊपर के ये जो ऊपर के मसोड़े हैं, दांतों के पीछे एक सख्त हिस्सा रहता है, उसको मसोड़ा बोलते हैं। आपकी जबान की नोक आके या मसोड़े को लगती, जबान की नोक आके या मसोड़े को लगती, लगी तो नून निकलता, अन अन नून नून। आप सब जने अन पढ़ के देख लो, आप सब जने अन पढ़ो, आहिस्ता पढ़ो, अन, जहां पे जबान मसोड़े को लग रही है रोक लो, रोक के देखो कहां से निकलता नून, है ना। जबान की नोक ऊपर जाके ऊपर के मसोड़ों को टच करती, उसका जबान की नोक लगती, खाली टिप ऑफ द टंग लगती, नून निकलता वहां, अन अन अन, 3-4 बार बोलिए, अन अन अन, मालूम हो गया, जबान की नोक जाके मसोड़ों को लग रही। अब क्या करना, आप ये अंता का नून पढ़ते वक्त में क्या करना, ये जबान को जो है ऊपर लगने नहीं देना,
زبان کو ادھر ہی کہیں پکڑ لینا, یہ نیچے کے دانتوں میں لے جا کے لگا دینا, ٹائٹ کر دینا, کہیں تو بھی لگا کے ٹائٹ کر دینا, اوپر مخرج کو لگنے نہیں دینا, مسرڑوں کو لگنے نہیں دینا, زبان کی نوک کو نیچے رکھ لینا, لگ گیا تو نون نکل جاتا, نون نہیں نکلنے دینا, چھپانا ہے اپنے کو نون کی آواز نہیں نکلنے نہیں دینا. آواز کو کیا کرنا, ناک میں لے کے چلے جانا, آواز کو جو ہے ناک میں لا لینا, آواز کو ناک میں لا کے غنہ کرنا. اچھا کیسا, یہ زبان کی نوک نون کے مخرج کو لگنے نہیں دینا, تو نہیں تو نون نکل جاتا, نکلنے نہیں. اس زبان کو کیا کرنا, نیچے کے دانتوں میں پکڑ کے ٹائٹ کر دینا, پکڑ لینا زبان کی نوک کو, جانے نہیں دینا اس کو اوپر. یہ نیچے کے دانت ہے نا آپ کے نیچے والے, یہاں لا کے اس کو لگا دینا زبان کی نوک کو, یہاں لگا کے اس کو پکڑ لینا, ٹائٹ کر دینا, اوپر جانے نہیں دینا مسڑوں کو. لگا کے کیا کرنا, منہ بڑا کھول دینا, منہ بڑا کھول کے آواز کو ناک میں لے آنا, آواز کو ناک میں لے آ کے غننے سے پڑھ دینا. کیسا, آنتا, ناک سے پڑھنا, آنتا آنتا. ایک ٹپیکل آواز ہے یہ ٹپیکل آواز جس کا اچھا رہا اس کی خیرت بھی بہت اچھی رہتی. اخفا ایک الگ ہی چیز ہے, جتنا اچھا اخفا کرے اتنا اچھا خیرت میں مزہ آتا. جیسے میں اور بہت مثالیں میں بتاتا ہوں آپ کو. ہے نا, نون ساکن کے بعد تا ہے, کونتو کونتو, آنتا آنتا آنتا. ہاں, زبان نیچے پکڑ لینا, منہ بڑا کھول دینا, زبان نیچے کے دانتوں میں اٹکا دینا, منہ کو کھولنا بڑا, آواز کو ناک میں لے کے چلے جانا, غننے سے پڑھنا. آنتا کوانتا. آپ دیکھیں گے اردو میں, اردو سب کو آتی ہے اردو, آپ دیکھیں گے ہمارے پاس جو ہے اردو میں بھی بہت سے لفظ ہے, ہمیں جس کو جو ہے اخفا سے پڑھتے ہیں. یہ نون ساکن کے بعد ہم کیا کرتے ہیں, پانکھا, پانکھا نہیں بولتے کبھی بھی, ہے نا, پانکھا نہیں بولتے کوئی بھی. کیسا بولتے اس کو, پانکھا. نون کو چھپا لے کے اخفا کرتے ہم اردو میں بھی, پانکھا پانکھا, ہے نا. وہ سیم ویسی سے عربی میں بھی ہے نا. جیسا میں آپ کو اور بتاتا ہوں, جنگل جنگل, جنگل نہیں بولتے, جنگل کو کیسا بولتے, نون رہتا ہو, نون ساکن ہے وہ, اردو کا بول رہا ہوں میں. جنگل بولے تو کچھ بھی سمجھ میں نہیں آتا کیا بول رہے آپ. کیسا پڑھتے, جنگل. منگل, ایک ہے نا پیر منگل, ہے نا, منگل منگل, ہے نا. بہت سے الفاظ ہیں, میں اگر آپ کو بتایا تو, دنگل دنگل, لندن. اور کیا ہے بھائی, میں آپ کو سوچ کے بتایا تو میں آپ کو اردو کے کم سے کم 50 الفاظ بتا سکتا ہوں, ہے نا. مندر, مندر بولتے نا, منادر نہیں ہے وہ, منادر نہیں ہے, مندر مندر, ہے نا. مندر, نون کی آواز کو چھپا کے اخفا کر رہے ہیں, اردو کی بات کر رہا ہوں میں. یہ اسی طریقے سے نون کی آواز کو چھپانا ہے ہمارے کو. کیسا پڑھنا ہے, انتا انتا کونتا. جب بھی یہ 15 حرف آئیں گے یہ ایسا آواز نکلنا, اخفا ہونا آپ کا زبردست. اور جتنا اچھا اخفا نکلا اس کے بعد سمجھو آپ کی قرات زبردست ہو گئی, زبردست ہو گئی. اب ہم اس کی پریکٹس بھی کراؤں گا میں آپ کو, اس کا پیج نکال کے, اور آپ کو اچھے طریقے سے آپ کو اخفا کراؤں گا. آپ کا اخفا صحیح کرا دیں گے. اس کے بعد سورے پڑھیں گے, بہت سورے پڑھیں گے اچھے طریقے سے, کیونکہ آپ کوئی بھی حرف آنے دو ہم پڑھ سکتے ہیں. ہم کوئی بھی حرف آنے دو ہم جو ہے اس کو وہ کر سکتے ہیں. کیسا, حلقی آئیں گے اچھے اظہار سے پڑھ سکتے ہیں. یرمدون ادغام کے یومین آئیں گا, ادغام مال غنہ کر سکتے ہیں. لام اور آئیں گا, ادغام بلا غنہ کر سکتے ہیں. با آئیں گا, اخلاف کر سکتے ہیں. باقی کے 15 حروف ہم اخفا کے ساتھ پڑھ سکتے ہیں اگر اچھا پریکٹس کر لیا تو. اس کے بعد کچھ بھی سیکھنا باقی نہیں. اس کے بعد ہمارا پورا نون ساکن اور تنوین کا یعنی فائدے پورے معلوم ہو گئے.
اس کے بعد تلاوت کرے تو ایک مزہ ہی اور رہتا، کیونکہ نون ساکن اور تنوین قرآن میں بھرا ہوا ہے، فل ہر طرف نون ساکن ہے نہ تو تنوین ہے. آپ کو ہر جگہ کوئی نہ کوئی خاجے میں ڈال کے ہی پڑھنا ہے نا. اب ہم کیا کرتے ہیں کہ یہ کتاب، یہ پریکٹس جب کرتے ہیں نورانی قاعدے سے یا وہ کتاب میں سے، تو اس میں پورے اظہار کے ایک طرف رہتے، آپ پڑھتے رہتے، پورے ادغام کے آتے پریکٹس کرنے کے لیے پورے ایک طرف رہتے، پورے اخلاق کیا ہے، اخلاق پورے اخفا کے آتے. آپ قرآن ویسا نہیں رہتا، قرآن میں ٹیکسٹ چلتا رہتا، مکس ہو کے آتے، آپ کو پہچاننا رہتا، ہر جگہ آپ کو ریکگنائز کرنا رہتا، آئیڈینٹیفائی کرنا رہتا، یہاں کیا ہو رہا ہے، یہاں کون سا قاعدہ ہے، یہاں کون سا، کیونکہ ایک قاعدے کے بعد کوئی دوسرا آ جاتا ہے، دوسرے کے بعد کوئی تیسرا آ جاتا ہے. اب آپ ڈیسائیڈ کرنا وہاں پہ یہ کون سا حرف ہے، یہ اخفا کا ہے، یہ اخلاق کا ہے، یہ ادغام کا ہے، یہ اظہار ہے، یہ کیا ہے. آپ کو تیز تیز پڑھنا بھی رہتا اور جلدی جلدی ڈیسائیڈ کرنا کہ میں کون سے قاعدے سے پڑھ رہا ہوں. جب بہت آپ کے لیے یعنی آپ بہت پریکٹس کر کے رہے تو آپ پھر اچھا پڑھ سکتے، روانی سے پڑھ سکتے. تو آپ کو یہ سیکھنا بہت ضروری ہے. تو اب ہم کیا معلوم ہوا ہمارے کو، ہم جو ہے یہ نون کے مخرج کو زبان لگنے نہیں دینا، اور زبان نیچے کے دانتوں میں پکڑ کے ٹائٹ کرنا، نہیں تو اوپر چلے جاتی انہیں، نیچے پکڑ لینا، منہ ذرا بڑا کھول دینا، آواز کو ناک میں لے کے چلے جانا، اوڑنے سے پڑھ دینا ہے نا. کونتا انتا، بالکل اردو کی یہ مثالوں کے ساتھ جو بتایا میں آپ کو، پنکھا، جنگل، منگل، دنگل، نون کو چھپا دیا، میں نون کو چھپا دیا ہے نا. دنگل بولے تو آپ کو کچھ بھی سمجھ میں نہیں آتا، اردو میں بھی ویسی ہے یہاں پہ. تو 15 حرف ہے، گھڑی گھڑی اخفا بہت آتے رہتا ہے، یہ 60% ہے یہ. تو آپ کا اخفا اچھا رہنا بہت ضروری ہے، اور آپ حرف کو دیکھتے ہی پہچان لینا انہیں اخفا کا ہے، ہاں انہیں اظہار کا ہے، انہیں ادغام کا ہے، انہیں اس کا ہے. آپ کا دماغ چلتے رہنا تیز تیز پڑھتے خود میں. نون ساکن آتے ہی دیکھنا اگلا حرف کون سا ہے، اگلا حرف کون سا ہے، دیکھ کے فوراً اس کے خانے میں ڈال کے، اظہار ہے نون کو جلدی پڑھنا ہے، ادغام ہے سختی سے ملا کے غننے کے ساتھ پڑھنا ہے، یا پھر لام اور راہ ہے سختی سے ملا کے بغیر غننے کے پڑھنا ہے، با ہے نون کی آواز کو میم سے بدل کے غننے سے پڑھنا ہے. اور باقی کے تا ہے یا اخفا کا کوئی بھی حرف ہے، نون کی آواز کو چھپا کے ناک سے پڑھنا ہے، نون کی آواز کو ظاہر ہونے نہیں دینا. ان بولے تو نون ظاہر ہوتا، ان نون کلین نون آ جاتا، کلین نون نہیں آنے دینا. انتا، میں دیکھو میں چھپا دیا، میں نون کلین نہیں پڑھ رہا ہوں، میں کیا کر رہا ہوں، نون کی آواز کو چھپا کے غنہ پڑھ رہا ہوں، انتا ہے نا. کسی یہاں تک میں آپ کو اچھا سمجھا دیا آج. پورا اخفا کے جو ہے 15 حرف ہے، نون ساکن اور تنوین کے بعد یہ 15 حرف آئیں گے، تو ہم کو اخفا کرنا ہے. اخفا کس کو بولتے، اخفا کا آواز کیسا رہتا، اردو میں بھی رہتا ویسا، پورا سمجھا دیا. اب ہم کو جو ہے ہم اس کی پریکٹس پڑھیں گے. لیکن یہ اسٹیج تک یہاں تک جتنا میں بتایا، اس میں کسی کو کچھ پوچھنا ہے، کوئی ڈاؤٹ ہے تو میرے سے پوچھے. ابھی میں اب مثالیں نکال کے نورانی خادم میں سے آپ کو پریکٹس کراؤں گا، لیکن اس سے پہلے آپ کو کوئی سوال ہے تو کریے. السلام علیکم سر. السلام علیکم سر. وعلیکم السلام. سر پہلے کے تینوں ٹاپک بتا دیجئے، ہم نہیں آ پائے تھے نا. نہیں آئے پائے تھے تو آپ کو ریکارڈنگ بھیجتا ہوں، ریکارڈنگ سن لینا، ٹھیک ہے. جی سر. پورے 8 دن السلام علیکم سر. وہ 8 دن کی کلاس میں بولنا شروع کروں گا تو اس کے لیے 6 گھنٹے چاہیے ہے نا. پورے لوگ انتظار کریں گے جو کلاس میں آئے. تو میں کیا کروں گا، اس کی ریکارڈنگ آپ کو بھیج دوں گا، یہ تینوں قاعدوں کی ریکارڈنگ آپ کو بھیج دوں گا، بلکہ گروپ میں ڈال دوں گا، لوگ آپ پریکٹس کریں اس کی، ٹھیک ہے. آپ جی کے واٹس ایپ آپ کے جی سر. جی جی سر، اس کا اخفا کا گننا بھی 2 سے 3 حرکت ہی دو سے ہوگا بس سر. غنہ بولتے ہی سمجھ جاتے نا، 2 سے 3 حرف تک تمام غنوں کا ایک ہی میجرمنٹ ہے، ایک ہی کاؤنٹ ہے، سب غنے ویسے ہی رہتے، ویسے ہی رہتے 2 سے 3 2 حرف. سے 3 حرکت. کون سا بھی غنہ، اخلاق کا غنہ بھی ویسے ہی، ادغام مال غنہ ویسے ہی، نون اور میم مشدد کا غنہ بھی ویسے ہی. اور کسی کو کوئی سوال ہے پوچھیے، اگر کوئی ڈاؤٹ ہے تو ذرا بر بات کریے. اخفا کرتے ٹائم میں زبان ہے تو اپنی ادھر رہیں گی کیا نیچے چٹک جائیں گی دانتوں کو؟
آپ کی زبان جو ہے نیچے کے دانتوں میں اس کی نوک دے کے پکڑ لینا ہاں۔ بھائی، ذرا ٹائٹ کر دینا، نہیں تو اوپر جا کے مخرج کو لگ جاتی انہیں، لگ گئی تو نون نکلتا نہیں نکلنا، اور ناک سے پڑھنا، ناک سے پڑھنا۔ ہاں ابھی مثالیں پڑھ کے بتائیں گے تو آپ کی اچھی پریکٹس ہو جائے گی آپ لوگوں کی۔ حضرت یہ جو اقفا ہے تو اس میں منہ کھلا رہے گا تو اب تو ٹھیک۔ تھوڑا منہ کھلا رہتا ہے، اخفا کرتے وقت منہ کھلا رہنا، منہ کھلا رہا تو اچھا پڑھ سکتے ہیں آپ، آواز کو ناک میں لے جا سکتے ہیں آپ، کیونکہ منہ ذرا بڑا کھولے تو زبان نیچے پکڑ سکتے ہیں آپ، دانتوں میں پکڑ کے منہ کھول کے ناک میں آواز لے جانا۔ رائٹ۔ چلو ہم پریکٹس کا پیج ڈالوں میں آپ لوگوں کو بتاؤں، یہاں تک صحیح ہے سب کچھ؟ جی جی اوکے، جی جزاک اللہ۔ یہ دیا انہیں اخفا، تختی نمبر 10، پیج نمبر 27 تنوین یا نون ساکن کے بعد حروف اخفا آویں تو نون کی آواز کو ناک میں چھپا کر پڑھنا چاہیے، نو کے زبان تالو سے ہٹا کر، جیسے اردو میں پنکھا کے نون کو پڑھتے ہیں۔ اخفا کی مقدار 1 الف ہے، دو حرکت، 2 سے 3۔ حروف اخفا 15 ہیں، یہ پورے انہیں لکھ دیا یہاں پہ کون سے ہیں، 15 کو لسٹ آؤٹ کر دیا، تا سا جیم دال جتنے، وہ باقی والوں کو نکال کے باقی والے یہاں لکھ دیا 15 پورے۔ تنوین یا نون ساکن کے 4 قاعدے ہیں، باقی دو تو ٹھیک ہے، وہ الگ بات ہے۔ لیسن نمبر 10 اخفا، if after noon sakin or tanween any of the 15 letters of ikhfa appears, then the sound of noon sakin or tanween will be hidden, چھپا لو، in the nose when read. The top of the tongue will not touch the roof of the mouth، یعنی مسوڑوں کو زبان نہیں لگنا بول رہا۔ Like the yen in the word monkey، مونکی ہے نا، مونکی میں جیسا نون چھپا کے پڑھتے ہیں مونکی کو، ویسا پڑھو بول رہا۔ انہیں انگلش کی مثال دیا، ہم اردو کی مثال دی تو انہیں مونکی، مونکی نہیں بولتے تھے، مونکی نون کو چھپا دیتے۔ انگلش میں بھی ویسی ہو رہا بول رہا ہوں۔ دا ڈیوریشن آف دا اخفا از 1 الف، کوئی 2 حرکت سے گنا کرو گا، 2 سے 3 حرکت۔ اب میں یہاں پر جو ہے آپ کو پریکٹس دے رہا ہوں، پڑھ کے بتاؤں گا، آپ غور سے دیکھیے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انت منذر، پہلا کیا تھا؟ نون ساکن کا اخفا حرف تا تھا، دوسرے میں نون ساکن کا اخفا حرف زال ہے نا۔ زال بھی نہ حلقی ہے، نہ ادغام کا ہے، نہ اخلاق کا ہے، تو اخفا کا ہی ہے۔ نون ساکن کا اخفا حرف زال ہے نا، کیسا پڑھا میں؟ انت منذر، یعنی دو الفاظ آئے، دونوں میں 2 اخفے ہیں الگ الگ، دونوں میں بھی نون ساکن ہے، دونوں میں بھی حروف اخفا رہا۔ اس کے بعد تنوین کا دیکھیں، کرامن کاتبین، کرامن، ایک جب میں زبان نیچے پکڑ لیا، آواز کو ناک میں لا لیا، کرامن کاتبی، 2 حرکت تک غنہ بھی کرنا ہے، کرامن کاتبین، تنوین کا اخفا حرف کیف، نیچے کی لائن، کنت ترابا، کنت ترابا، نون ساکن کا اخفا حرف تا۔ یتیمن فآوا، یتیمن فآوا، منہ کھلا رہنا، ناک سے پڑھنا، وہ لمبا غنہ اچھا کرنا، ایسے جلدی نہیں پڑھ دینا۔ یتیمن فآوا، ارے کہاں ہے اخفا؟ اخفا کا غنہ کہاں ہے؟ کوئی بھی جو ہے اخفا کا غنہ چھوٹا نہیں کرنا، میں کو گھڑی گھڑی بولنے کی ضرورت نہ رہنا، غنہ کرو غنہ کرو غنہ کرو، میں بول رہا ہوں غننے سے پڑھنا ہے، غنہ کرنا، ہاں، خالی اخفا کر کے چھوٹا سا نہیں۔ کیسا؟ یتیمن فآوا من دخلہ، من دخلہ، نون ساکن کے بعد نون ساکن کا اخفا حرف دال۔ یہ جتنے الفاظ آ رہے ہیں، یہ نہ حلقی ہے، نہ ادغام کے ہے،
نہ اخلاق کے پورے اخفا کے ہی ہے نا. مثالیں دے رہا ہوں. انثى انثى من شيء نارا ذات. کیوں کرا اخفا میں؟ زال آ گیا. وہ الف تو وصلی ہے, زال آ گیا اس لیے کرا اخفا. فلن تجدا نون ساکن کے بعد تا ہے. نیچے کا حصہ پڑھو. یوم ينفخ من طغى. کوئی بھی مستعلیہ کا ہے, غین بھی مستعلیہ کا ہے. غین پہ کھڑا زبر ہے, 2 حرکت کیجئے گے. من طغى ہے نا. اچھا اخفا کرنا پہلے. من طغى عن ضيفي من سخلت انزلنا ينظرون من سجیل ہے. پڑھا میں پورے. اب میں اوپر سے میں قاعدے بولوں گا. نون ساکن کا اخفا حرف تا, نون ساکن کا اخفا حرف زال, تنوین کا اخفا حرف کیف, نون ساکن کا اخفا حرف تا, تنوین کا اخفا حرف فا, نون ساکن کا اخفا حرف دال, نون ساکن کا اخفا حرف فا, نون ساکن کا اخفا حرف شین, تنوین کا اخفا حرف دال, نون ساکن کا اخفا حرف تا. نیچے کا حصہ نون ساکن کا اخفا حرف فا, کہیں بھی آ سکتا ہے, بیچ میں, ادھر ادھر, آخری میں, پہلے, جہاں نون ساکن رہا اس کے بعد کیا ہے دیکھنا. نون ساکن کے فوراً بعد والا حرف کون سا ہے وہ دیکھنا. نون ساکن کا اخفا حرف توئے, نون ساکن کا اخفا حرف واد, نون ساکن کا اخفا حرف سا, زبان جگہ کے پڑھا جانے والا سا. انزلنا نون ساکن کا اخفا حرف زا, سیٹی والا زا ہے نا. نون ساکن کا اخفا حرف زوئے, نون ساکن کا اخفا حرف سین ہے نا. 15 حرف ہے, پورے آتے رہتے. اب دیکھو کتنے ہیں, بے حساب ہے. انت منذر کراما کاتبین. اچھا میرے کو سن کے اپنا اخفا ایک دم صحیح کر لو. جس کا اخفا اچھا رہتا نا اس کی قرات پڑھتے ہوئے بہت خوبصورت بنتی. اخفا اچھا کریے, پریکٹس کریے گھر میں جا کے. آج صبح جرے گھر میں جا کے لگ جائی, کل آ کے ابھی بھی سنائیے, بہت ٹائم باقی ہے ابھی. میں آپ کو 9 بجے سے پہلے نہیں چھوڑوں گا. سب لوگ کوشش کریے اچھے سے اچھا پڑھنے کی. ہاں پھر ایک بار پڑھ کے پھر میں سب کچھ آپ لوگوں کو پڑھاؤں گا. اچھا میں کیا کرا, یہ پیج کو 2 حصوں میں تقسیم کر دیا تاکہ سب کو موقع ملنا. تو اوپر کے 3-4 لائن ایک آدمی اور نیچے کے لائن ایک صاحب پڑھ. ہاں ٹھیک ہے, ایک بار پھر سن لیجئے. بسم اللہ الرحمن الرحیم. انت منذر نون ساکن کا اخفا حرف تا, نون ساکن کا اخفا حرف زال, کراما کاتبین, تنوین کا اخفا حرف کیف, کنت ترابا, نون ساکن کا اخفا حرف تا, یتیما فآوا. پورے مخارج صحیح رہنا, واو کا تو بہت اچھا رہنا. تنوین کا اخفا حرف فا, من دخلہ, نون ساکن کا اخفا حرف دال, انثى, نون ساکن کا اخفا حرف ثا, من شیء, نون ساکن کا اخفا حرف شین, نارا ذات, تنوین کا اخفا حرف ذال, فلن تجدا, نون ساکن کا اخفا حرف تا. نیچے کا حصہ پڑھو. یوم ينفخ, نون ساکن کا اخفا حرف فا, من طغى, نون ساکن کا اخفا حرف توئے, عن ضيف, نون ساکن کا اخفا حرف ضاد, من ثقلت, نون ساکن کا اخفا حرف ثا, انزلنا, نون ساکن کا اخفا حرف ذا.
यंजुरूना नून साकिन का इख्फा हफ्ज़ है। मिन सिज्जीलिन नून साकिन का इख्फा हर्फ सीन। अब ये मैं इतनी मिसालें पढ़ा, आपको किसी को कुछ कोई सवाल दिन में आपके जहन में आया तो मेरे से करिए। कोई चीज समझ में नहीं आई, कोई चीज डाउटफुल है। अनीस अहमद सैयद, अनीस अहमद सैयद साहब, ऊपर का हिस्सा पढ़े, आपने पहले हाथ उठाया है। जी, अस्सलाम वालेकुम रहमतुल्लाहि व बरकातहू। वालेकुम अस्सलाम रहमतुल्लाहि व बरकातहू। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अंत मुंज़िरु किरामन कातिबीन कुन्तु तुराबा यतीमन फआवा मन दखलहु उन्सा मिन शैइन नारन ज़ाता फलन तजिद। माशाल्लाह, फायदे बताइए। नून साकिन का इख्फा हर्फ ता, नून साकिन का इख्फा हर्फ ज़ाल, तनवीन का इख्फा हर्फ काफ, नून साकिन का इख्फा हर्फ ता, तनवीन का इख्फा हर्फ फा, नून साकिन का इख्फा हर्फ दाल, नून साकिन का इख्फा हर्फ फा, नून साकिन का इख्फा हर्फ शीन, तनवीन का इख्फा हर्फ ज़ाल, नून साकिन का इख्फा हर्फ ता। बहुत खूब, बहुत खूब, बहुत अच्छा। हमारे अनीस साहब, आप दुबई में हैं आजकल? जी जी जी, दुबई में। वो बीच में नहीं आ रहे थे क्लासों को? हाँ, जरा मिस हो गए 2-3 क्लासेस, वो इससे पहले किया था। माशाल्लाह, आप जुड़े रहे। अब आपके आखिरी का हिस्सा है, बहुत इंपॉर्टेंट टॉपिक से पूरे इंशाल्लाह। से। जी जी जी, जरूर, जज़ाकल्लाह खैर। जी, नासिर खान साहब। अस्सलाम वालेकुम। वालेकुम अस्सलाम रहमतुल्लाह। परभनी में सब खैरियत है? अल्हम्दुलिल्लाह, सब खैरियत से परवनी। माशाल्लाह माशाल्लाह। नीचे का हिस्सा पढ़िए। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। यौमा यunfaxu मन तगा अन ज़ैफ़ी मन सखुलत अनज़लना यंजुरूना मिन सिज्जील। माशाल्लाह, फायदा, अच्छा पढ़े। फायदे बोलिए जी। नून साकिन का इख्फा हुरूफ फा, नून साकिन का इख्फा हुरूफ ता, नून साकिन का इख्फा हुरूफ ज़ाद, नून साकिन का इख्फा हुरूफ सा, नून साकिन का इख्फा हुरूफ ज़ा, नून साकिन का इख्फा हुरूफ ज़ा, नून साकिन का इख्फा हुरूफ सा, सीन। माशाल्लाह, सीन। बहुत अच्छा नासिर खान साहब, बहुत अच्छा, बहुत अच्छा ही बोले। बिल्किस, ऊपर का हिस्सा पढ़े। बिल्किस। अस्सलाम वालेकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। वालेकुम अस्सलाम रहमतुल्लाहि व बरकातहू। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अंत मुंज़िरु किरामन कातिबीन कुन्तु तुराबन यतीमन फआवा मन दखलहु उन्सा मिन शैइन नारन ज़ाता फमन तजिद। माशाल्लाह, फायदे बताइए। सर, नून साकिन का इख्फा हर्फ ता, नून साकिन का इख्फा हर्फ ज़ाल,
تنوین کا حرف کیف، نون ساکن نہیں کا نہیں، تنوین کا حرف کاف نہیں، تنوین کا اخفا حرف ہے. تنوین کا اخفا حرف کا کیف، نون ساکن کا اخفا حرف تا، تنوین کا اخفا حرف فا، نون ساکن کا اخفا حرف دال، نون ساکن کا حرف سا، نون ساکن کا اخفا، اخفا حرف سا، نون ساکن کا اخفا حرف شین، تنوین کا اخفا حرف زال، نون ساکن کا اخفا حرف تا. بہت خوب، بہت اچھا. آپ کا اخفا کا آواز بھی اچھا تھا، پڑھا بھی اچھا، آپ نے قاعدے بھی بہت اچھے صحیح بتائے، اچھا بتائے، بہت بہترین، جزاک اللہ. زکریا محمد صاحب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وعلیکم السلام ورحمۃ اللہ. نیچے کا سب اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. یوم ینفخ من طزا عن ضیف من دخلت انزلنا ينظرون من شجیل. آگے بتائیے. نون ساکین کا اخفا حرف فا، نون ساکین کا اخفا حرف توئے، نون ساکین کا اخفا حرف زواد، نون ساکین کا اخفا حرف سا، نون ساکین کا اخفا حرف زا، نون ساکین کا اخفا حرف زوئے، نون ساکین کا اخفا حرف سین. بہت خوب، ماشاء اللہ، بہت خوب. ہارون حفیظ صاحب. ہارون حفیظ صاحب اوپر الشیطان الرجیم. السلام علیکم ورحمۃ اللہ. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. انت منذر، الگ الگ کر کے پڑھیں. انت منذر، نہیں، انتا جیسا پڑھے، منذر بھی ویسی. انت منذر جی. کرامن کاتبین کنت ترابا یتیمن فآوا من دخلہ انسا من شیء نارا ذات فلن تجد. ماشاء اللہ. قاعدے بتائیے. انت نون ساکن کا اخفا حرف تا ہے، منذر نون ساکن کا اخفا حرف زال ہے، کرامن تنوین کا اخفا حرف کاف ہے، کیف ہے، کنت نون ساکن کا اخفا حرف تا ہے، یتیمن نون ساکن کا اخفا حرف فا ہے، من دخلا نون ساکن کا اخفا حرف دال ہے، انسا نون ساکن کا اخفا حرف سا ہے، من شیئین نون ساکن کا اخفا حرف شین ہے، نارن تنوین کا اخفا حرف زال ہے، فلن تجد نون ساکن کا اخفا حرف تا ہے. بہت اچھا بتایا آپ نے. گوہر فاروق صاحب. السلام علیکم. وعلیکم السلام ورحمۃ اللہ. پڑھیے جناب، نیچے کا حصہ پڑھیے. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. یوم ینفخ
من طغى عن ضيف من ثقلت أنزلنا ينظرون لا ينظرون من سجيل. ماشاء اللہ. آگے بتائیں. نون ساکن کا اخفا حرف فا، نون ساکن کا اخفا حرف طا، نون ساکن کا اخفا حرف ضاد، نون ساکن کا اخفا حرف ثا، نون ساکن کا اخفا حرف زال، نون ساکن کا اخفا نہیں، یہ حرف زال ضا. نہیں ہے، یہ زا ہے. زا سر. زا ہے خالی. نون ہاں زال ویسا وہ دال کیسا رہتا ہو. ہاں ہاں سر. اس کے بعد نون ساکن کا اخفا حرف ضا، نون زوئے ساکن توئے زوئے زا زوئے بول سکتے ہیں آپ لوگ. واہ، ضا. جی سر. نون ساکن کا اخفا حرف سین لاسٹ میں سر. بہت اچھا پڑھا آپ نے، ماشاء اللہ، ویری گڈ. شوکت عزیز صاحب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وعلیکم السلام ورحمۃ اللہ. خیریت ہے جناب؟ آپ اچھے ہیں؟ آپ الحمدللہ. پڑھیے شوکت صاحب. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. انت منذر کراما کاتبین کنت ترابا یتیما فآوى من دخله أنثى من شيء نارا ذات فلن تجد. نون ساکن کا اکفا حرف تا، نون ساکن کا اکفا حرف زا، تنوین کا اکفا حرف کاف، نون ساکن کا اکفا حرف تا، تنوین کا اکفا حرف فا، نون ساکن کا اکفا حرف دال، نون ساکن کا اکفا حرف سا، نون ساکن کا اکفا حرف شین، تنوین کا اکفا حرف زا، نون ساکن کا اکفا حرف تا. ماشاء اللہ ماشاء اللہ. آپ ابھی واٹر ڈپارٹمنٹ میں ہی ہیں؟ ابھی آپ جا رہے ہیں کام پہ؟ جی جی جی. ماشاء اللہ، آن ڈیوٹی ہے. ماشاء اللہ، ثواب لوٹ رہے ہیں، لوگوں کو پانی پلا رہے ہیں. ماشاء اللہ. منظور احمد خان صاحب. السلام علیکم ورحمۃ اللہ. وعلیکم السلام ورحمۃ اللہ. پولیس والے میں ذرا ڈرنا پڑتا. نیچے کا حصہ پڑھی ہوئے. بسم اللہ الرحمن الرحیم. یوم ينفخ من طغى عن ضعيف من ثقلت أنظرنا ينظرون من سجيل. نون ساکن کا حروف اقفا فا، نون ساکن کا حروف اقفا تا، نون ساکن کا اقفا حروف دا، نون ساکن کا حرف اخفا اخفا فا، اخفا. نون ساکن کا اقفا حروف ذا، نون ساکن کا اقفا حروف ذا، نون ساکن کا حروف اقفا سین. ماشاء اللہ ماشاء اللہ. جاوید احمد بٹ صاحب. السلام علیکم سر. وعلیکم السلام. جاوید صاحب پڑھیے. جی سر. نیچے کا ہے اوپر کا سر؟ اوپر کا، انہوں نے نیچے کا پڑھے. جی. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. انت منذر کراما کاتبین کنت ترابا یتیما فآوى
من دخله أنثى من شيء نارا ذات فلن تجد ماشاءاللہ. جی نون ساکن کا اکفا حرف تا ہے، نون ساکن کا اکفا حرف زا ہے، تنوین کا اکفا حرف کاف ہے، نون کا اکفا حرف تا ہے، نون ساکن کا نون ساکن کا اکفا حرف تا ہے، نون ساکن کا اخفا، نون ساکن کا اکفا حرف تا ہے، تنوین کا اکفا حرف فا ہے، نون ساکن کا اکفا حرف دال ہے، نون ساکن کا اکفا حرف سا ہے، نون ساکن کا اکفا حرف شین ہے، تنوین کا اکفا حرف زال ہے زا، نون ساکن کا اکفا حرف تا ہے. ماشاءاللہ بہت خوب. آپ ایجوکیشن ڈپارٹمنٹ میں یہ پیپر آؤٹ ہو گیا نا میٹ کا، کیسا آؤٹ ہو گیا؟ جی سر کیا بتائیں گے، باہر سے جی ایجوکیشن ڈپارٹمنٹ والے آؤٹ کرتے ہیں، یہ کون کرتا ہے؟ سر ویسی ڈپارٹمنٹ ہم کیا کہہ سکتے ہیں، الگ الگ ہے نا برانچ. یہ نیئر کا ایگزام نیشنل لیول پہ ہوتے ہیں. ہاں نیشنل لیول کا ہے وہ تو، اس کا تو دلی. نثار احمد صاحب پڑھے، نثار احمد صاحب. السلام علیکم رحمۃ اللہ وبرکاتہ. وعلیکم السلام. نثار احمد صاحب پونے میں ابھی آپ؟ جی آپ پونے میں ہوں. ماشاء اللہ ماشاء اللہ. گورنمنٹ جاب ہے، ریٹائرڈ ہو گئے آپ، کیا کر رہے ہیں؟ کچھ نہیں صاحب، بس میکینیکل انجینئر. ماشاء اللہ ماشاء اللہ. پڑھیے نیچے کا حصہ پڑھیے. آپ کی یادداشت بہت اچھی ہے. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. یوم ينفق من طغى عن ضيف من ثقلت أنزلنا ينظرون من سجيل. نون آگے بتائیے. ہاں جی، نون ساکن کا اخفا، نون ساکن کا اخفا حرف فا، نون ساکن کا اخفا حرف تا، حرف توئیں، نون ساکن کا اخفا حرف زواد، نون ساکن کا اخفا حرف سا، نون ساکن کا اخفا حرف زے، نون ساکن کا اخفا حرف زواد زوئیں، اور نون ساکن کا اخفا حرف سین. ماشاءاللہ اچھا پڑھا آپ نے. ہمارے عابد شخص صاحب، عابد رفیق صاحب پڑھیے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وعلیکم السلام ورحمۃ اللہ. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. انت منذر کراما کاتبین کنت ترابا یتیما فآوى من دخله أنثى من شيء نارا ذات فلن تجد. نون ساکن کا اخفا حروف تا، نون ساکن کا اخفا حرف زال، تنوین کا اخفا حروف کیف، نون ساکن کا اخفا حرف تا، تنوین کا اخفا حروف فا، نون ساکن کا اخفا حرف دال، نون ساکن کا اخفا حرف سا، نون ساکن کا اخفا حرف شین، نون ساکن کا تنوین کا اخفا حرف زال، نون ساکن کا اخفا حرف تا.
माशाल्लाह, बहुत अच्छा पढ़ा। अबेर साहब, आप इसके बाद जो है बशारत मुस्तफ़ा है, मोहम्मद अकरम है, पूरी लिस्ट है लंबी, आप इन लोगों को पढ़ाइए। मैं अभी नमाज पढ़ के आ रहा हूँ, और मैं आने के बाद जो है मैं आपको दूसरी किताब में से पढ़ के बताऊंगा और वो उसका भी समझाऊंगा। तो आप जाना नहीं, थोड़ी देर ठहरे, बस मेरे को 5 मिनट दीजिए, जब तक ये दूसरे लोग जो नहीं पढ़े आप उनको पढ़ाइए। अच्छा जी सर, इंशाल्लाह। बशारत मुस्तफ़ा साहब। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। वालेकुम अस्सलाम व रहमतुल्लाहि व बिस्मिल्लाहि शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। आता मुंज़िरु किरामन कातिबीन। कुन्तु तुराबन यतीमन आवा। मन दखलहु उन्सा मिन शैइन नारा ज़ात फलन तजिद। जज़ाकल्लाह। कायदा बताइए। नून साकिन का इख्फा हर्फ ता, नून साकिन का इख्फा हर्फ जाल, तनवीन का इख्फा हर्फ काफ, नून साकिन का इख्फा हर्फ ता, तनवीन का इख्फा हर्फ हा, नून साकिन का इख्फा हर्फ दाल, नून साकिन का इख्फा हर्फ सा, नून साकिन का इख्फा हर्फ शीन, तनवीन का इख्फा हर्फ जाल, नून साकिन का इख्फा ता। जज़ाकल्लाह खैर। मोहम्मद अकरम साहब। अस्सलामु अलैकुम। वालेकुम अस्सलाम व रहमतुल्लाह। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। यौम युनफहु मन तगा अन ज़ैफ़ि मन सक़लत अंज़लना यंज़ुरून मिन सिज्जीलिन। नून साकिन का हरफ फा है, नून साकिन का हरफ तो है, नून साकिन का इख्फा, इस इख्फा हरफ तोए है, नून साकिन का इख्फा हरफ दो है, नून साकिन का हरफ इख्फा हरफ सा है, से है, नून साकिन का इख्फा हरफ जा है, नून साकिन का इख्फा हरफ जो है, नून साकिन का इख्फा हरफ से है। सीन। सॉरी, क्या कह रहे हैं आप अभी साहब? आखिरी में सीन है, से नहीं है, हरफ सीन। सीन है, नून साकिन का इख्फा हरफ सीन है। जज़ाकल्लाह खैर। शेख माजिद साहब। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। वालेकुम अस्सलाम व रहमतुल्लाहि व बरकातुहू। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अंत मुंज़िरु किरामन कातिबीन। कुन्तु तुराबा यतीमन फावा। मन दखलहु उन्सा मिन शैइन नारन ज़ात फलन तजिद। नून साकिन का इख्फा हुर्फ ता, तनवीन का इख्फा हुर्फ काफ, नून साकिन का इख्फा हुर्फ ता, तनवीन का इख्फा हुर्फ फा, नून साकिन का इख्फा दो हुर्फ दाल, नून साकिन का इख्फा हुर्फ स्वा, नून साकिन का इख्फा हुर्फ शीन, तनवीन का इख्फा हुर्फ जाल, नून साकिन का इख्फा हुर्फ ता। जज़ाकल्लाह खैर।
سید یعقوب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وعلیکم السلام ورحمۃ اللہ. اوپر والا پڑھ رہا ہے نا. نیچے والی 3. بسم اللہ الرحمن الرحیم. یوم ينفخ من تفى عن سيفي من ثقولت أنزلنا ينذرون من ينظرون من سجيل. یہ 2 حرکت کھینچنا ہے نا کم از کم گننا. من سجيل. جی جزاک اللہ. قاعدہ بتائیے. نون ساکن کا اخفا فا ہے. نون ساکن کا اخفا تو ہے. نون ساکن کا اخفا زو ہے. نون ساکن کا اخفا سا ہے. نون ساکن کا اخفا زا ہے. نون ساکن کا اخفا زو ہے. نون ساکن کا اخفا شین ہے. 3 ہے. جزاک اللہ خیر. نوشیبہ پروین. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. انت منذر قراما قاتبین كنت ترابا یتیما فآوى من دخله أنثى من شيء نارا ذات فلن تجد نون اخفا کا حرف تھا. نون ساکن کا اخفا. نون ساکن اخفا حرف زال. تنوین کا اخفا حرف کاف. نون ساکین کا اخفا حرف تا. تنوین کا اخفا حرف فا. نون ساکین کا اخفا حرف دال. نون ساکین کا اخفا حرف سا. نون ساکین کا اخفا حرف سا. تنوین کا اخفا حرف زال. نون ساکین کا اخفا حرف تا. جزاک اللہ خیر. یہ مطلب تنوین جو ہے اس میں تھوڑا مسٹیک ہو جاتی ہے بتانے میں, اس لیے جیسے دقت ہو جاتی ہے. کوئی بات نہیں. محمد اکرم صاحب دوسرا. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. انت منذر کراما کاتبین کنت ترابا یتیما فآوى من دخله أنثى من شيء نارا ذات فلن تجد. انت جی قاعدہ بتائیں. ہاں بتائیے قاعدہ. نون تھوڑا سا بولیے سر. نون ساکن کا اخفا. نون ساکن کا اخفا حرف میم تا. حرف تا. کرامن میں حرف کا. دوسرے کا ہے زال. دوسرا کا ہے زال. زال. پھر تنوین کا اخفا. تنوین کا اخفا کاف ہے نا سے.
कुंतु तुराबा में ता नून साकिन का इख्फा नून साकिन का इख्फा ता। हम्म, यतीबन में तनवीन का फा, बराबर है ना। हाँ मी मन दखला में दा, नून इख्फा साकिन का इख्फा हर्फ दा। हर्फ दाल। जी ऊंसा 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 में नून साकिन का हाँ, इख्फा इख्फा हर्फ सा, दा। जी सा हर्फ सा। नारन जाता में तनवीन मिन का मिन है ना, आगे है ना मिन मिन शैइन। मिन शैइन, हाँ इसमें भी बताना है ना। इख्फा हर्फ शीन। शीन, हाँ बराबर। नारन जाता में तनवीन का हरफ ये जा, जाल। जाल। जी फलन तजीदा में नून साकिन का ता। जज़ाकल्लाहु खैर। बारकल्लाह। आकिल शेख साहब। अस्सलामुअलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। वालेकुम अस्सलाम व रहमतुल्लाहि व बरकातुहू। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अंता मुनज़िरु इरामन कातिबीन कुन्तु तुराबन यतीमन फ़आवा मन लहु उनसा मिन शैइन नारन ज़ाता फलन तज़िदा। जज़ाकल्लाह। गौहर फारूक साहब। अस्सलाम वालेकुम सर। वालेकुम अस्सलाम व रहमतुल्लाह। जी आदिल साहब मैंने एक बार पढ़ा। ठीक है शुक्रिया। कबीर अहमद मीर साहब। अस्सलाम वालेकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। वालेकुम अस्सलाम व रहमतुल्लाहि व बरकातुहू। औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। यौम यनफख मन तग़ा ज़ैफ़ मन सक़ल अनज़लना युनज़रून मिन सिजील यन यनज़रून मिन सिजील। नून साकिन का इख्फा हुर्फ फा, नून साकिन का हुर्फ ता, नून साकिन का इख्फा हुर्फ ज़ाद, नून साकिन का हुर्फ सा, नून साकिन का हुर्फ ज़ा, नून साकिन का हुर्फ ज़ाद ज़ाय, नून साकिन का हुर्फ इख्फा सीन। जज़ाकल्लाह। अब्दुल अजीज वानी साहब। कमाल साहब। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। वालेकुम अस्सलाम व रहमतुल्लाहि व बरकातुहू। औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। पहला वाला पढ़ना है। हाँ ऊपर वाला। अंता जी अंता मुनज़्ज़िरु किरामन कातिबीन किरामन कातिबीना कुंतुम तुराबा यतीमन नहीं है। फावा। अब्दुल अजीज साहब गुन्ना कीजिए, गुन्ना।
नाक से आवाज निकालिए। जी तुम तुराबा तुम नहीं है, तू। यतीमन फावा तुम तुराबा यतीमन फावा मन दखलहू उनसा मिन शैइन नारन ज़ाता फलन तजिदु तजिदा। फलन तजिदा हाँ कमाल साहब आप फलन पढ़िए। तजिदा अस्सलाम वालेकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। वालेकुम अऊज़ु अस्सलाम। बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। यौमा युनफ़ख़ु मुनतहा ज़ैफ़ी सहुलत अंज़लना यंज़ुरून सिजील। नून मिन। साकिन का इख्फा मीन हाँ आखिर पे मन नहीं है, मिन। सिजील। नून साकिन का इख्फा हर्फ फा, नून साकिन का इख्फा हर्फ ता, नून साकिन का इख्फा हर्फ दॉद, नून साकिन का इख्फा हर्फ सा, नून साकिन का इख्फा हर्फ ज़ा, नून साकिन का इख्फा हर्फ ज़ोय, नून साकिन का इख्फा हर्फ सीन। जज़ाकल्लाहु खैर। जियाउद्दीन साहब। रियाज अहमद डार साहब। हो गया, सब लोग पढ़ लिया? कोई बाकी है? अभी कोई बाकी है तो पढ़ ले। अस्सलाम वालेकुम वरहमतुल्लाह। अस्सलाम वालेकुम वरहमतुल्लाह। मैंने नहीं पढ़ा। सलाम। पढ़िए। नहीं पढ़े जी पढ़िए। जी हजरत मैं ड्राइव कर रहा हूँ। सर मैं पढ़ अच्छा ठीक है, आप हाँ पढ़िए फयाज साहब। अऊज़ु बिल्लाहि मिनश अस्सलाम वालेकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। वालेकुम वालेकुम अस्सलाम। अस्सलाम। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अंत मुज़िरु किरामन कातिबीन। कुन्तु तुराबा यतीमा फआवा ما دخله أنثى من شيء نارا ذات فلن تجد قاعدة نون ساكن إخفاء حرف تا، نون ساكن إخفاء حرف ذال، ميم ساكن تنوین کا اخفا حرف کیف، نون ساکن کا اخفا حرف تا، تنوین کا اخفا حرف فا، نون ساکن کا اخفا حرف دال، نون ساکن کا اخفا حرف سا، تنوین کا نون ساکن کا اخفا حرف شین، تنوین کا حرف اخفا حرف زال، نون ساکن کا اخفا حرف تا۔ जज़ाकल्लाहु खैर। और कोई है तो जल्दी जल्दी पढ़िए, जो नहीं पढ़े। जी सर सबका हो गया। सबका हो गया, वेरी गुड। मैं क्या करूंगा, ज्यादा टाइम नहीं लूंगा, क्विक बता दूंगा और वॉइस मैसेज में भी डाल दूंगा, तो आप लोगों को मुश्किल नहीं होगी। इसमें क्या है, इसमें जो बताने का है वो ये है कि आप देखें
آواز آ رہی ہے میری؟ جی سر آ رہی ہے، آواز آ رہی ہے. چلیے میں جو ہے جی آ رہی ہے اخفا سر. کے جی اوکے، میں اخفا کے حرف آپ کو بتانا چاہ رہا ہوں، اور ہم اخفا کی پریکٹس کریں گے، اور 5 حرف کر کے کریں گے. 5 حرف 15 حرف ہے نا جملہ، 5 حرف کر کے کرتے ہیں تو اس سے آسان ہو جائے گا کام، ہے نا. انزلنا، منشورہ. جی یہاں سے شروع کریں گے، اور میں الفابیٹیکل آرڈر میں اس کو کرنا چاہ رہا ہوں. یہ اچھا یہ ایسا ہے، 5 حرف ہے یہ. جی ایسا چلیں کوئی بات نہیں. دیکھیں آپ، یہ اخفا کے حرف ہے، یہ بھی کتاب میں سے، میں آپ کو اس کا پیج نمبر دوں گا، آپ اس میں کتاب میں سے بھی بتا سکتے ہیں. اس میں جو ہے نون ساکن کے بعد جو حرف آ رہا انہیں پہلے لکھ دیا. زا جو ہے ایک کلمے کے اندر ہی نون ساکن ہے اور زا ہے پہلے کالم میں، دوسرے کالم میں 2 کلموں کے درمیان ہے، پہلے کلمے میں نون ساکن ہے، دوسرے کلمے میں زا ہے، اور تیسرے کالم میں تنوین کا اخفا ہے. تنوین کا اخفا ہمیشہ 2 کلموں کے درمیان ہوتا ہے، ایک کلمے میں نہیں آتا. نون ساکن کا اخفا ایک کلمے میں بھی آ سکتا، 2 کلمے میں بھی آ سکتا، لیکن تنوین کا اخفا ہمیشہ 2 کلموں میں رہتا. یہ ایک خاص بات ہے جو آپ کو یاد رکھنے کی ہے. کیا ہے؟ نون ساکن کا اخفا ایک کلمے میں بھی آ سکتا، 2 کلمے میں بھی آ سکتا، لیکن تنوین کا اخفا ہمیشہ 2 کلموں کے درمیان ہوگا. جیسے پہلا حرف ہے زا میں جو ہے نون ساکن کے بعد ایک کلمے میں بھی ہے، پھر دوسرے کالم میں 2 کلمے میں بھی ہے، اور تیسرے کالم میں تنوین کا ہے جو 2 کلموں میں ہے. وہ ایسا آپ کو پریکٹس کرانا چاہ رہا ہے، آپ کو یعنی بتانا چاہ رہا ہے کہ کیسا اس کی وہ رہتی. لیکن ہم کو تو اخفا سیکھنا ہے، تو ابھی کوئی مسئلہ نہیں ہے، کیسا پڑھنا ہے بس وہی پڑھنا ہے نا. بسم اللہ الرحمن الرحیم. انزلنا فَإِن زَلَلْتُمْ نَفْسًا زَكِيَّةً. میں سن رہا تھا بہت سے لوگ غنہ اچھا نہیں کر رہے تھے، جلدی پڑھ دے رہے ہیں، اور اخفا بھی اتنا اسٹرانگ نہیں تھا. تمام لوگ جو ہے جو پہلے کے جو لوگ پڑھے تھے 10-15 بہت اچھا پڑھے تھے، تو باقی والے بھی انشاءاللہ پریکٹس کرتے کرتے سب کا صحیح ہو جائے گا. لیکن غنے کو تھوڑا لمبا کرنا، غنے کو تھوڑا، کیونکہ اخفا کا غنہ ہے نا، نون کی آواز کو چھپا کے غنہ کرنا ہے، تو آپ تھوڑا لمبا کریے، ہے نا. ينفع فمن فرض ما إن فأحيا به كنت وأن تخول جنات تجري من زود عن ضلالتهم قوة ضعفا ينظرون من ظهورها ذلا ظليلا، ہے نا. اس کے بعد شین کا ہے منشورا من شعائر اللہ صبار شکور ينخذون من قبلكم شيء قدير إنسان عن سبيل الله 100 سنين أندادا من دون الله دكا ينطقون من طيبات حلالا طیبا زیر نیچے آ گیا ہے. اب دیکھیے صاد. ینصرون من صیام رجال صدقوا لینذر ممن ذکر ایک میم پہ غنہ ہے، پھر نون ساکن کا اخفا ہے، حرف زال ہے، ذکر. فاعل ذلك انثى من ثمرة تراب ثم
तंकिहा इन कुंता, इसके अंदर दो इख्फे देखिए, पहले नून साकिन के बाद काफ है, दूसरे नून साकिन के बाद ता है। आप बहुत एहतियात करना पड़ता, जब भी नून साकिन आते ही इख्फा रहता हूँ पे, या जो भी कायदा रहता वो देखना पड़ता, दो दो नून साकिन भी साथ आ सकते। इन कुंता अशरतुन कामिलतुन अंजयतना वला इन जितहुम मौसिन जनफन, ये खत्म हो गया है ना। ये पूरे जो है आप जो है ये 3 स्लाइड से इसके 5 के अल्फाज है, 15 हर्फ है। मैं इसको 22 मैसेज के साथ भेजूंगा आपको, ताकि आप जो है घर में इसकी अच्छी प्रैक्टिस करके आए और हमारी जो है इख्फा की अच्छी प्रैक्टिस हो जाए। उसके बाद हम सूरे पढ़ेंगे, उसके बाद मैं आपको सूरे बताना शुरू करूंगा। कल हम क्लास में एक सूरा पढ़ेंगे, पहले आप लोगों से सुन लूंगा ये तीनों स्लाइड, है ना। सब लोग एक एक स्लाइड पढ़ेंगे तो अच्छा हो जाएगा। बल्कि किताब में पेज नंबर 43 है सर। हाँ 43, 44 जी जी दो सफ़ों पे है, तो आप देख लीजिए उसमें भी, तो मैं आपको भेजूंगा। अच्छा, तो ये हमारा इख्फा भी अच्छा हो जाएगा। अब हम हमारे पूरे चारों खादे हमने सीख लिए हैं। अब हम तिलावत करेंगे तो कोई भी हर्फ नहीं छूटेगा और तिलावत बहुत जबरदस्त होगी। हम हाँ, उसके बाद आप सूरे खूब प्रैक्टिस करके आना, और उसके बाद हम क्या करेंगे, सूरा लेंगे, उसको एनालाइज करेंगे। अब हम वो जो कालम बनाए थे उसमें 4 कालम मजीद 5 कालम बनेंगे। कौन सा, इज़हार हल्की, इदगाम माल गुन्ना, इदगाम बिला गुन्ना, इखलाब, इख्फा। अब वो सब भरना पड़ेगा आपको सब। अब नून साकिन के खादे के बाद 5 कालम भरना। 4 खादे हैं लेकिन 5 कालम क्यों चाहिए? क्योंकि इदगाम के अंदर 2 किस्में हैं, इदगाम माल गुन्ना, इदगाम बिला गुन्ना, इसीलिए उसका एक कालम बढ़ जाता है ना। वो इदगाम के अंदर 2 सब कालम हो जाते है ना। अगर वैसा करिए या जैसा करते आप करिए, अभी नहीं, कल से हम सूरह पढ़ना शुरू करेंगे और उसकी एनालाइज करेंगे, और एनालाइज जरूर करके आना। एनालाइज करके आए तो क्या रहता है, नून साकिन तनवीन की बहुत अच्छी प्रैक्टिस होंगी। आप थोड़े 3-4 सूरह करें तो आप लोग परफेक्ट हो जाएंगे इंशाल्लाह ताला। उसके बाद हम उसके बाद का नया कायदा पढ़ने की कोशिश करेंगे, और इंटरेस्टिंग लेसन्स आने वाले हैं। तो हम लोग जो है जितनी मेहनत करें, जितनी प्रैक्टिस करें, अच्छा है। तो ये आज का सबक अच्छा प्रैक्टिस करके आइए, घर में भी जो है एक थोड़ा टाइम निकाल के 15 मिनट 20 मिनट आधा घंटा सा निकाल के घर में प्रैक्टिस करके आइए। किसी को कुछ बोलना है, कोई पूछना है तो पूछेंगे, नहीं तो दुआ पड़ेगी। हाँ मौलवी साहब, हमको पूछना था, वो एक इजहार मुतल्लक भी रहता है ना, उसके बारे में बताएंगे आप हमको? हाँ, ये इसकी प्रैक्टिस खत्म हो गए बाद बता दो। ठीक है, ये इख्फा खत्म हो गए बाद वो आखिरी है, वो बताऊंगा। ठीक है, चल। अच्छा, ओके। तो कौन पढ़ाई थी दुआ? अस्सलाम वालेकुम रहमतुल्लाह वबरकातुहू। मैं मोहम्मद अकरम। अकरम साहब, माशाल्लाह, बहुत जबरदस्त दुआ पढ़ाई थी जी। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। सुब्हान रब्बिका रब्बिल इज्जति अम्मा यसिफून वस्सलामु अलल मुरसलीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। पाक है आपका रब, जो बहुत बड़ी इज्जत वाला है। हर उस चीज से मुशरिक बयान करते हैं। सलाम हो तमाम रसूलों पर, तमाम रसूलों पर।
اور تمام طرح کی تعریف اللہ تعالیٰ کے لیے ہے تمام طرح کی تعریف اللہ تعالیٰ کے لیے ہے جو سارے جہاں کا رب ہے. جو سارے جہاں کا رب ہے. ماشاء اللہ جزاک اللہ. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وعلیکم السلام ورحمۃ اللہ. جزاک اللہ صاحب. بارک اللہ فی بارک اللہ فی بارک. جزاک اللہ خیر. السلام علیکم.